لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 11-ئاينىڭ 14-كۈنى. ئەمدىلىكتىكى ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ كېلەر ھەپتە كۆرۈشىدۇ، يەنى ئەتە كۆرۈشىدۇ. ئىككى دۆلەت رەھبىرى نېمە مەزمۇنلاردا سۆھبەتلىشىدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مەن بۇ خەۋەرنى ۋەتەنداشلارغا لېكسىيە قىلىپ يەتكۈزۈشتىن بۇرۇن، مەن پىرېزىدېنتىمىز جو بايدېنغا سالام يوللايمەنكى، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن، ئەتە سىز جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭ بىلەن كۆرۈشىسىز، ئېكران سۆھبىتى ئۆتكۈزىسىز. ھازىر مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلار قىرغىن قىلىنىۋاتىدۇ. بەلكى مىلتىق بىلەن ئېتىپ قىرغىن قىلىنمايۋاتىدۇ. پىلىموتتا ئوق تۇتۇۋاتقىنىمۇ يوق. لېكىن ھىيلىگەر خىتاينىڭ ھىيلىگەرلىكى شۇ يەردىكى، بۇ كىشىلەرنى نەزەربەندخانىغا نەزەربەند قىلىپ، ئاچ قويۇپ ئۆلتۈرۈۋاتىدۇ. قورسىقىنى ئاچ قويۇپ ئۆلتۈرۈۋاتىدۇ. جەسەت كۆيدۈرۈش ئوچاقلىرىدا كۆيدۈرۈۋاتىدۇ. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن، بۇ ئۇيغۇرلارنى خىتاي كومپارتىيەسى نەزەربەند قىلىپ، تۈرمىلەرگە سولاپ، ئاچ قويۇپ، ئاچ قويۇپ ئۆلتۈرۈۋاتىدۇ. خىتاينىڭ بۇ ئۇسۇلىنى خەلقئارا جەمئىيەت تېخى كۆرۈپ كېتەلىگىنى يوق. خىتاينىڭ بۇ ئۇسۇلىنى خەلقئارا جەمئىيەت كۆرۈپ يېتەلىگىنى يوق. ئايرىم ھالدا قۇتۇلۇپ چىققان بىرەر ئىككى ئادەم نېمە سەۋەبتىندۇر، قارىسىڭىز، بىر تېرە، بىر ئۇستىخان، بىر تېرە، بىر سۆڭەك. دېمەك، نەزەربەندخانىدا خىتاي كومپارتىيەسى ئۇيغۇرلارنى ئاچ قويۇپ ئۆلتۈرۈۋاتىدۇ. ئەتىكى سۆھبەتتە بىزنىڭ بۇ سۆزلىرىمىز ئۇيغۇرلارنىڭ تەلەپلىرى دېسىڭىز ھەم سىزنىڭ سەمىڭىزدە بولۇشى لازىم، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن. ئەمدى لېكسىيەمىزنى داۋاملاشتۇرايلى، ۋەتەنداش. ۋاشىنگتون، ئامېرىكا جۇڭگو دۆلەت باشلىقلىرى كېلەر ھەپتە تۇنجى قېتىم يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئۆتكۈزىدۇ. قايسى جىددىي مەسىلىلەر ئۈستەل ئۈستىگە چىقىرىلىدۇ؟ خەلقئارا جەمئىيەت دىققەت قىلماقتا. مۇتەخەسسىسلەر مۇنداق دېيىشتى: نۆۋەتتە ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئىشەنچ كەم بولۇشنى نەزەردە تۇتقاندا، يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى كونكرېت نەتىجىلەرگە ئېرىشەلمەيدۇ ۋە بىرلەشمە باياناتمۇ ئېلان قىلىنمايدۇ. ئاقساراي ئاخبارات مەھكىمىسى باياناتچىسى جېن پاسكى 11-ئاينىڭ 12-كۈنى ئاقساراينىڭ تور بېتىدە مۇنداق كۆرسەتتى: 11-ئاينىڭ 15-كۈنى كەچتە ۋاشىنگتون ۋاقتى رەئىس شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت جو بايدېن كۆرۈشىدىغانلىقى توغرىسىدا ئۇچۇرنى ئېلان قىلدى. باياناتچى پاسكى مۇنداق كۆرسەتتى: 9-ئاينىڭ 9-كۈنى تېلېفوندا سۆزلەشكەندىن كېيىن، ئىككى دۆلەت رەھبەرلىرى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى رىقابەتنى مەسئۇلىيەتچان تىزگىنلەش توغرىسىدا مۇھاكىمە ئېلىپ بارىدۇ ھەمدە ئىككى دۆلەتنىڭ مەنپەئەتىگە پايدىلىق ساھەلەردە ئورتاق تىرىشچانلىق كۆرسىتىدۇ. پۈتكۈل سۆھبەت جەريانىدا پىرېزىدېنت جو بايدېن ئامېرىكىنىڭ مەقسىتى ۋە ئاۋۋال ئويلىشىدىغان ئىشلار ھەمدە ئامېرىكا جۇڭگونىڭ ئىچكى قىسمىغا دىققەت قىلىدىغان مەسىلىلەرنى ئوچۇق يورۇق ئوتتۇرىغا قويىدۇ. دېمەك، بۇ مەسىلىلەر ئېھتىمال كىشىلىك ھوقۇق مەسىلىسى دېيىلگەن مەسىلىلەر بولۇشى مۇمكىن. جۇڭگونىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق باش ئەلچىسى 11-ئاينىڭ 9-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ ئامېرىكا بىلەن ھەمكارلىشىشنى خالايدىغانلىقىنى بىلدۈردى. ئوخشاشلا ئارىدىكى ئىختىلاپلارنى مۇۋاپىق بىر تەرەپ قىلىشنى، ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ مۇقىم، ساغلام تەرەققىي قىلىدىغان داغدام يولغا چىقىشىنى خالايدىغانلىقىنى بىلدۈردى. ئاقساراي پىرېزىدېنت جو بايدېن بىلەن شى جىنپىڭ سۆھبىتى جۇڭگو بىلەن ئۈنۈملۈك رىقابەتلىشىشكە قائىدە بەلگىلەيدۇ. زور نەتىجىلەرنى قولغا كەلتۈرۈشتىن ئۈمىد كۈتمەيمىز. ماۋزۇلۇق دېدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. 12-كۈنى ئاقساراي مۇنداق كۆرسەتتى. جۇڭگو ئامېرىكا ئىككى دۆلەت كۈتمىگەندە بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، كىلىمات ئۆزگىرىشىگە تاقابىل تۇرۇشقا ۋەدە بەردى. لېكىن ئىككى دۆلەت، يەنى جۇڭگو ئامېرىكا، تەيۋەن، كىشىلىك ھوقۇق، سودا تىجارەت مەسىلىلىرىدە ئىنتايىن ئۆتكۈر ئىختىلاپ ئىچىدە تۇرۇۋاتىدۇ. ئاقساراي مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا دىققەت قىلىۋاتقان ساھەلەر بويىچە پىرېزىدېنت جو بايدېن سۆھبەت جەريانىدا رەئىس شى جىنپىڭغا يۈز خەتەر قىلىپ ئولتۇرمايدۇ.